مولاي سمعوا. جايب لك هزوجه وياي من شباك اسد بغداد، جايب لك هزوجه وياي من شباك اسد بغداد، مملوحه وبخيته وحتى الطمرات. ان شاء الله ايه. جايب لك هزوجه وياي من شباك اسد بغداد، مملوحه وبخيته وحتى الطمرات. بالحضره بالحضره كتبتها عليك يا ابن ما يخون الزاد. بغداد الطاق، بغداد الطاق، اجمع نهار بغداد. مهموم الشعر ودروسه يا ابو نور، اليوم لابن الطيب جبت الهوسه، اليوم لابن الطيب حزمت الشعر، اليوم لابن الطيب حزمت الشعر، قلت له تمشي وياي ما اريد انعذر، يا ابن البهادل قال له انا بخدمتك تامرنا امر، والخاطر جبته وجبت ناموسه، يا من ميسان الخاطرك جبت الكلام البي وفا، ولك طعمته بحنين وعاطفه، يا ابن ميسان والله لو تنخانه ما نص القفا. الصاحب حطه وصلى عليه، الصاحب حطه وصلى عليه، صاحب حطه وصلى عليه وصلى عليه.